Bismillahirrahmanirrahim. Babül mef'uli min eclihi. Mef'ulu lehu diyorlar buna. Bin mef'ulu lehu, bin mef'ulu min eclihi. Fahmt ki? Neresi? Yani hâzâ babül mef'uli min eclihi. Neresi? Ve huve mef'ulu min eclihi el ismül mansubüllezî. Ew ismê mensûbê yüzkeru tê zikirkirin beyanen li sebebi vuku'il fi'li. Ji bo açıklama, ji bo beyankirina sebebê bûna fi'lê. Tamam. Tamam. Nehu qewlike qame Zeydun. Zeyd rabû. Mêze fi'lek ye ne were? Neresi? Giring ye. Çima rabû? İclalen li emrî. Ji bo saygiya, ji bo hürmeta emrî. Tamam. Tamam. Demek ki kame fi'le Zeydun faaleviye iclalen mef'ulu lehuye li emrî la bacare emr mecû pem telqi iclalene. Neresi? Ve qasadtuke min qesta te kir ibtigaa ma'rufike. Ji bo taleba qenciya te. Qasadtu fi'le tu faaleviye kaf mef'ulu bihiye ibtigaa mef'ulu lehuye. Fahmt ki? Ji bo çi ji bo vî? Ma'rufi mudafuliye kafi mudafuliye ma'rufiye. باب المفعول معه يعني هذا باب المفعول معه باب مفعول معه يعني وهو مفعول معه الاسم المنصوب الذي أو اسم منصوب يذكر يذكر كرين لبيان من فعل معه الفعل شو بيان إيه بيكرين بيرا فعل إيه بيرا تكرين نحو قولك قلت تتبي جاء الأمير أمير هات والجيش يعني مع الجيش تفلي عسكر فجاء فعل الأمير فعلوية ومعنى معي جيش مفعول معه Neresi? واستوى الماء هو يك آف والخشبة يعني مع الخشبة تبودار استوى فعل الماء فعلوية ومعنى معي خشبة مفعول معه Neresi? وأما خبر كان وأخواتها أفج منصوبات أبون خبر كان وأخواتها يعني خبر أفعال ناقصة Neresi? واسم إن وأخواتها حروف مشبهة بالفعل حروف بزمشي فعلية بون اسم وان أوج منصوبات أبو Neresi? فقد تقدم ذكرهما في المرفوعات zaten bahsa wanlar bas bu مرفوعات وكذلك التوابع توابعشي فقد تقدمت هناك الوري در باس بو يمكر Neresi? باب مخفوضات الأسماء يعني هذا باب مخفوضات الأسماء باب اسم مجرور المخفوضات مجرورات ثلاثة أنواع سي قسم فهمت كي؟ Neresi? زين تركيباوي Neresi? المخفوضات Ee, mütevesse, ثلاثة haberesi, وأنواع e, تمييزة mize. بدش بيش هرسي قسمة مخفوض بالحرف مجرور بحرفه هي ومخفوض بالإضافة مجرور بإضافة هي وتابع للمخفوض وتابع مجرورين نوري Neresi? فأما المخفوض بالحرف مجرور بحرفه فهو أو ما يخفض بمن إيه مجرور كم بمن حرف جره إلى عن على في ربا با كاف لام وبحروف القسم وبحروف قسمة مجرور كرن أو جاء عين زمان ده حرف جرينا مش بقسمينه وهي الواو والباء والتاء بس بوالله بالله تالله جريت كنوري Neresi? وبواو ربا وبواو ربا مجرور كرن تمام Tamam. إيه. وبمذ وببزي جرتي كرن ومنزو وبس منزو فارش حرف جرتي Neresi? منزو منزو جرى اسم اشتي وأما ما يخفض بالإضافة إتمجو كم إضافة فنحو قولك غلام زيد مثل فاي غلام تفكين با زيد زيد بمجهول بيه نوري Neresi? وهو على قسمين طب إضافة قسم أبيض بيد قسم كتاب بن سي قسم Neresi? ما يقدر باللام يكتب تقدير بكلام بدمي إضافة سر معنى لامي غلام زيد يعني غلام لزيد فهمت كيف؟ Neresi? عليكم السلام وما يقدر بمن انت تقدير كم ببني وكاف باب ساج يعني من ساجين بابش ساج Neresi? ساج سنج يعني ها داره فالذي يقدر بلام اي مقدر بلام نحو غلام زيد وغلام تاتي هاتي اضافه كم بار زيدي تمام دي تمام. اضافه سر معناه لامي والذي يقدر بمن ات التقدير كلمة بمن نحو ثوب خزين جلي إيباك يعني شي إيباك يعني من خزين Neresi? وباب ساجن دا درجة ساج يعني سنجي دارا سنجي Neresi? وخاتم حديد قسيل كاش حسن وإضافة سر معناه في نقوتيه مثلا تبي مكر الليل يعني مكر في الليل هنكي واج حساب كده جاوي شي إضافة سر معناه لامي لو ما في قوتيه تقسم تمام Tamam. لو صار بين السيد بإضافة سر معناه لامي هي سر معناه منه هي سر معناه فيه هي معناه فيه Neresi? قديا Neresi? شما قديا أما بحمد الله قديا يعني كتاب قديا Neresi? وآخر دعوانا الحمد لله رب العالمين. Tamam. Ew ê xweyînê jî. Pêşim xwendano. Avamna Curcanî. Kêlvir ew bikî. Tamam. Tamam. û xweşik ez berkevî. Ka kîl te godarî dike. Sê lê godarî ke tev. Jomî hepsînî bak. Hepsî î ez belemeden.